تتوقعون هل تقدر تحضن طيرك؟ ايه تقدر. شوفها. اشرب يا عيوني، اشرب اشرب. ما شاء الله تبارك الله. شو اخبارك؟ سمسم. تعال. ما شاء الله تبارك الله. يلا تعال. ما شاء الله. نزل راسك، نزل راسك. ما شاء الله تبارك الله. ما شاء الله. يلا يلا. ما شاء الله تبارك الله. كيف بدأ يعبر لي عن حبه. شوف شوف، اسمع الصوت. تسمعون؟ كذا يعبر عن حبه. ما شاء الله. يا ابو الشباب تراك تعبان، ارجع القفص خلاص. يبغى يسولف. بشركم صحته طيبة الحمد لله. يلا نوم. الله يبيض وجهك. يلا نوم. خلاص خلاص، أنا آسف، آسف إني جالس أصورك، أنا آسف. يلا يلا نوم. خلاص يلا. يلا يلا خلاص يلا. أنا آسف يعني، أنا بروح أنام. خلاص خلاص يلا، بتروح تنام الحين. اقول اي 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 اي، ترى انا جالس اعالجك ابو الشباب لي يومين، اسكت لا تقعد تنافق علي. يا اخوي لا تقعد تعصب علينا، لا تقعد تعصب علينا. خلاص بروح الحين اوديك القفص ولا كلمه. okay انا وسخ، انا وانا اللي اعالجك ومهتم فيك وجالس جنبك وتقول لي كذا. okay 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 كوكو. يلا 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 خلاص امشي، يلا يلا على قفصك، يلا تعال تعال. اشغلتنا يا اخوي، معصب معصب معصب. يلا تبغى تروش؟ لا لا ماني بتروش، ابغاك تجي. ها شو اخبارك؟ وحشتني. شو اخبارك يا صغير؟ شاء الله. تاخذ لك لفة ثانية، يلا. لا لا، ابغاك تاخذ لفة طويلة، يلا. ساتر ما شاء الله. اسكت. اسكت اسكت. تعال يا ولد، يلا تعال. ما شاء الله تبارك الله. والله اني اشوفك عادي، انا مخليك على راحتك. تعرفون تعبان ما نقول له شيء. والله اسف على كوكو. انا اسف، انا ما قلت شيء، انا نظرته بس. خلص من هنا، بدأ هنا. برضو خلص من هنا، راح عند الأشجار. شوف سكوت. لا اسمع كوكو، خلاص. طيب خلاص خلاص خلاص. والشباب تراك تجي كذا قصف على الوجه، ما هي كذا يا سمسم. شوف ذاك يضحك، مريض مريض. Okay انا اسف. اسمع، هي تعال اقول لك، تعال. شفت ذا؟ شفته يتكلم فيه قبل شوية، يقول انك ورع. تعال اقول لك، اقول لك هذا يقول انك انت ورع. تسمعني انت ولا لا؟ تعال يا سمسم، تعال. كيف يصير بس؟ كيف يصير بس؟ ما شاء الله تبارك الله. طبعا هذا جاكم ما هو كوكو.